باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھینا بھرا ٹھیک ٹھاک ہوسن تے خیر و خیریت نال ہوسن۔ اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسن۔ جیڑے جیڑے ملکاں چ تکنے، اسپیشلی یو کے جیڑے بھینا بھرا تکنے، اساں تساں شکریہ ادا کرنے آں۔ ناظرین، کل نے ولاگ وچ تساں تکیا ہوسی کہ تساں بایا سی کہ رانی بن نا کم باقاعدہ اس نا آغاز کل تو کیتا جاسی اور نقشے آلیاں ٹیماں وی آئیاں سن، جساں تساں نقشے نے حوالے نال بریف کیتا سی۔ راجہ نیاز صاحب اور ساڑے بڑے پیارے چاچو جناب یو کے تو آئے، چاچو راسب ہور۔ تے اج پھر جناب جیڑی کمیٹی بنتی ہوئی ہے جناب رانی نی بن نی، اس نے وچ سرپرست اعلیٰ ہی آخی کرو جنہاں نی نگرانی کم ہوئی رہیا، چاچو مسکین ہن، مڑی اس تو بعد چوہدری گلبہار صاحب ہن، مڑی اس تو بعد راجہ نیاز صاحب ہن، مڑی اس تو بعد ساڑے بڑے پیارے چاچو، چاچو راسب صاحب، راجہ زمان صاحب، تے باقی دوست یار وی ہن۔ تے اج نے حوالے نال جیڑا کم ہے جناب، اس نے وچ رانی نی بن نی نا جیڑے بیکڑ شیکڑ ہن، او چائے جاسن اتھوں۔ اس تو بعد مٹی جیڑی ہے، جیڑی آلٹو مٹی ہے، جیڑی جناب بن بھری ہوئی ہے، اس کی چوں مٹی کڈی کے، کھدائی کری کے باہر سٹی جاسی اور اس تو بعد پتھراں نا کم شروع ہوسی۔ تے اس نے حوالے نال بریفنگ گھننے آں اساں جناب ساڑے مشیر حکومت ہن جناب راجہ نیاز صاحب، انہاں کولوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں انہاں تمام جیڑے ساڑے ساتھی نے اتھے کمیٹی ممبران، میں انہاں سارے نا شکریہ ادا کرنا، کیونکہ اپنا ٹائم کڈ کے انشاءاللہ اس بنی نے معاملات چلو ہمیشہ حاضر ہونا ہے، ٹائم بھی دینا ہے۔ اج اساں اس بنی نال جیڑا کم ہو رہیا، اس نا اج اساں آغاز کیتا اور اساں چاہنے ہیں کہ اس جگہ کی ایک خوبصورتی بنایا جائے۔ صاحبزادہ صاحب بھی اتھے کول جانی مسجد ہے، اس اراؤنڈ تے عیدگاہ بھی ہے ساڑی۔ کم از کم اتھے جیڑے بھی بندے جنازہ پڑھنے تے اچھنے، عید پڑھنے تے اچھنے یا جمعہ اتھے پڑھنے، کم از کم انہاں کی بھی پتہ لگا کہ صاحبزادہ صاحب نے سب کول ایک اچھی خوبصورت جگہ جیڑی ہے، مطلب بنائی ہے ایک۔ تے اساں کم سٹارٹ کیتا ہے، انگلینڈ والے دوستاں نال بھی، سارے نال بھی رابطے ہیں، اتھے بھی اساں کمیٹی شمیٹی بنائی ہے، انہاں نے بھی ذمہ داریاں اساں جیڑیاں او لائیاں اتھے۔ تے انشاءاللہ اللہ نے حکم نال ہر بندہ اس نی تعریف ہی کرسی اور ہسٹری وچ اے پرانی بن ہے، اساں اس تو بھی اس کی جیڑا نا خوبصورت کرنا چاہنے ہاں۔ جیڑا بھی، جو بھی اس نے لاگت ہوئی، اساں سارے بھن بھرا ملی جلی تے اتفاق نال اے اساں کم کرنا اور سارے ساتھیاں نال انہاں نے اس بنی نے معاملے وچ ساڑی سپورٹ کیتی ہے، اساں انہاں نا شکریہ ادا کرنے ہاں۔ اسپیشلی چوہدری حسن آزاد صاحب، رائے فردوس صاحب، مطلب میں سارے آدمی نے نانا صاحب، بے شمار سارے دوست ہیں جنہاں اس نے حصہ بھی پایا اور اساں نے سپورٹ بھی کیتی ہے۔ یہ کوئی ایک بندے نا کوئی مسئلہ ہی نہیں، یہ مفاد عامہ نا گل ہے۔ تے مفاد عامہ واسطے اساں کو جو کچھ ہے انشاءاللہ کرساں۔ اور دعا کہ نقشے نے بھی آرڈر کیتا ہے، وہ بھی انشاءاللہ ایک دو دناں وچ آئی جاسی۔ تے اس تو بعد تو اساں سارے کی آگاہ بھی جڑا کیتا ہے۔ تے بس یہ دو چار پانچ دن جڑا نقشے کی بھی کم کرساں، کرساں۔ اساں صرف اللہ واسطے تے اس عوام نے فلاح و بہبود واسطے اساں ایک جڑا کم کرنا، ساڑا کوئی ذاتی کوئی مفاد نہیں، نہ ماڑا، نہ رائے زمان نا، نہ مسکین صاحب نا۔ ایک اساں اللہ واسطے جڑا نے کم کیتا، اساں سٹارٹ کیتا اور اپنی مدد آپ کیتا۔ کسے گورنمنٹ کول کوئی ایک آنا بھی نہیں گھندا۔ اے بھی میں تو اساں کی غلط فہمی جڑی بعض اوقات کہ شاید بندے آنے اساں شاید کوئی گورنمنٹ کول کوئی ایڈ گھندی، کوئی نہیں۔ اے خالی گلاں ہی آؤٹ سائیڈ تے ہے۔ تے باقی ہے بھی انشاءاللہ تساں کی اساں دساں اس جگہ کی خوبصورت بناساں۔ تے میں اس نال ہن میں زیادہ نہیں، میں ٹائم میں سارے ساتھیاں نا میں جڑا ماشاءاللہ جی، اے تے ساڑے جڑے فیض پور شریف نے لوک ہن، خاص کری انہاں نے جذبے ہن جناب، اے جڑے حکومتی سطح پر کم ہونے چاہیے نے، اور ساڑی عوام کری رہی ہے اور بڑے بہترین کم کری رہی ہے۔ اور اس نے پر چاچو راسب، تساں کوئی 2 منٹ واسطے کوئی رائے دینا چاہو؟ اچھا، مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اہلیان فیض پور شریف، السلام علیکم۔ جڑے ساتھی اساں نے یو کے وچ نے، ماشاءاللہ بڑھی چڑھی کے اساں نی تعاون کری رہے نے اساں نال۔ تے بڑے مشکور ہاں اساں انہاں نے۔ باقی جیڑا بن رانی نے کم شروع ہوئی رہیا، او تساں نی اکھاں نے سامنے ہوسی انشاءاللہ، اور ہمیشہ رہسی۔ جوں جوں کم ہوسی، ہر روز تساں کی انہاں نیاں تصویراں دتیاں جاسن۔ کل نقشہ بنان آلیاں نی وی ٹیم آئی سی، انہاں اچھے طریقے نال بنائی کے کھڑیا۔ کوئی 10، 12 دن نا انہاں اساں کی وقت دتا ہے، اور اس تو بعد جوں ہی نقشہ تیار ہوئی کے آیا، کچھ کاپیاں اتھے چسپاں ہوسن دیواراں نال، کچھ یو کے بھیجیاں جاسن، تے اتھے تساں لوک مسجداں نے اندر لائی چھوڑیا ہے۔ تے باقی جس طرح نیاز صاحب نے گل کیتی ہے کہ اساں حکومت کولوں کوئی 10 روپے وی نہیں لے، اے سب جیڑا سارا تعاون تساں دوستاں، بھائیاں، بزرگاں نا ہے کہ جنہاں اس تعاون کیتا اور ایک پرانی یاد جیڑی زمانے تھوں اے ویرانہ بنیا ہویا سی، اے بن رانی، اج اس کی خوبصورتی نا ایک نمونہ بنانے نی کوشش کیتی جائی رہی ہے اور انشاءاللہ ہوسی۔ ڈے بائی ڈے، دن بہ دن تساں کی تصویراں ملیاں رہسن، جوں جوں کم ہونا رہسی، او انشاءاللہ تساں کی آگاہی کیتی جاسی۔ تے تساں نے تعاون نا ہر لحاظ نال اساں کی انتظار رہسی، چونکہ پروجیکٹ کوئی چھوٹا موٹا نہیں، اسی اساں اگر ہتھ پایا تے اسی پایہ تکمیل تک پہنچانا، اور اساں نی کوشش یہ ہے کہ انشاءاللہ، انشاءاللہ اس جگہ نی خوبصورتی، اس جگہ نی صفائی، اس نی نقل پورے کشمیر تک پھیلے، تاکہ باقی کشمیر نے لوگ بھی اس نے وچ حصہ گھنن، اس نی نقل کری کے اپنے اپنے علاقیاں کی درست کرن، تاکہ جیڑا گندگی نا، ان ٹائیڈی نا جیڑا اے ماحول پیدا ہویا، اسی اساں جڑ توں اکھیڑی چھوڑاں۔ تے تساں نے دعاواں نی ضرورت ہے اور تعاون نی ضرورت ہے۔ تے امید کرنے آں کہ تساں انشاءاللہ، انشاءاللہ ہمیں آخری دم تک اساں نا ساتھ دیسو۔ بہت شکریہ چاچو، جیڑا ٹائم دتا تساں۔ اللہ تعالیٰ تساں کی توفیق دے اس نی، تے تساں نے کاروبار وچ کامیابیاں دے، اساں دعا گو ہیں۔ آمین۔ آمین۔ بہت شکریہ چاچو جان، تساں جیڑا ٹائم دتا ہوا ہے۔ تے چاچو مسکین ہوراں جناب، جسا کہ انہاں نا حکم ہے کہ تساں اے ناں پڑھو جناب، جنہاں بندیاں پیسے دتے نے، شروع دن تو لے کے ہن جیاں، انہاں ساریاں بندیاں نے ناں کنے لازمی نے۔ او میں تساں نال نال اپڈیٹ دینا جناب، کیڑے کیڑے بندے پیسے دتے نے۔ کئی مسکین ہوراں کاپی ماڑے ہتھے دتی ہے کہ تساں پڑھو جناب۔ ماسٹر محمود صاحب ڈھانگری بالا چوں جناب، انہاں جیڑی پہلی ڈونیشن ہے لکھ روپیہ انہاں دتی ہے۔ تے بابو رفیق صاحب ہوراں 50,000 روپیہ دتا ہوا ہے۔ مڑی اس تو بعد جناب چوہدری راسب صاحب ڈھانگری بالا جناب ساڑے کول کھلتے ہوئے جناب، لکھ روپیہ انہاں دتا۔ راجہ امجد یو کے، انہاں کتنا دتا ہے؟ لکھ روپیہ جناب۔ تے مڑی اس تو بعد راجہ نیاز صاحب یو کے، اے ساڑے نال کھلتے ہوئے جناب اوورسیز، انہاں نی طرفوں لکھ روپیہ۔ مڑی راجہ خشنود صاحب یو کے نے، انہاں نے فعل ہی انہاں پیسے دتے ہیں جناب اوورسیز۔ اساں انہاں نا شکریہ ادا کرنے آں کہ تساں اپنا پیسہ اس اپنے ساڑے ملکے ہی بھیجنے ہو۔ لکھ روپیہ انہاں بھیجیا۔ تے ساڑے علاقے نی جانی مانی شخصیت جناب چاچا محمد سوار خان ٹنگڈیو، انہاں نی طرفوں جناب 20,000 روپیہ تعاون کیتا گیا، اور دعا ہے کہ اللہ پاک انہاں نے اس کار خیر وچ برکت پائے۔ اس تو بعد شمریز ولد عباس علی مرحوم فیض پور شریف 50,000 روپیہ انہاں نی طرفوں جناب دتا گیا ہے ڈونیشن اوورسیز جناب۔ تے باقی دوستاں وی یقین دہانی کیتی ہے، تعاون کرساں۔ کہ خلیق صاحب نے یقین دہانی کیتی ہے کہ ود ان فیو ڈیز، کچھ چند دو دن تک اساں 1 لکھ روپیہ جیڑا نا تے فیو دیہاڑے، کچھ دیہاڑیاں بعد جناب، جسا کہ بیا چاچو راسب کے ساڑے جناب ایڈووکیٹ خلیق صاحب ہوراں جناب بیا کہ میں وی جناب لکھ روپے نی یقین دہانی کرائی ہے کہ میں وی لکھ روپیہ ڈونیشن دیساں اس کمے تے، تاکہ یہ کم ساڑا جلد تو جلد کمپلیٹ ہوئے اور فیض پور شریف نی ایک مثال دتی جائے۔ جسا کہ فیض پور شریف وی تساں تکی سکنے ہو، گرین فیض پور شریف نی ایک مثال بنتی ہے، پوری دنیا اس نی مثال دینی ہے۔ ڈڈیال جاؤ، لوکاں بوٹے لانے شروع کر دتے نے، باقی اس طرح پر، تے اسا طرح حمید چیئرمین صاحب نے صاحبزادیاں وی آخیا جناب، آفتاب صاحب ہوراں آخیا جناب لکھ روپیہ میں وی دیساں، جسا کہ چاچو مسکین بیا، تے انشاءاللہ ایک اے وی رانی نی بن وی ایک مثال بنسی۔ تے اس نی ویڈیو تکسو، تے ولاگ نال بنتے رہے، نالو نال جیڑے نویں بندے آئے چینل کی کرو لائک تے سبسکرائب۔ ہن جو سنیا تساں جناب مشین لگی ہوئی ہے، کم کری رہی ہے، اور ٹریکٹر ٹرالی کھلتے ہوئے جناب، کچھ کچرا تے صبح صاف کری اوڑیا، اساں تھوڑے لیٹ پجے ہاں، کیونکہ انویٹیشن تھوڑا لیٹ آیا سی چاچو مسکین نی طرفوں، تے ہن تساں کم دسنے آں جناب۔ اے جناب ماشاءاللہ تکی سکنے ہو، بتکاں پانیاں اچ جناب کھیڈی رہیاں، رانی نی بنی جناب، جیڑا اے پانی بارشاں نا کٹھا ہویا، اے وی صفائی آنے کرساں چاچو مسکین۔ تے مشین او لگی ہے جناب، چیک کری سکنے ہو، توڑو تاڑ کم کری رہی ہے جناب۔ تے اتھوں او پار دسنے نے بیکڑ کچرا، او وی آنے اتھوں چاساں۔ تے جناب کسے جگہ سٹساں جا، اے کچرا وے رانی نی بنی، بیکل وغیرہ، مڑی اس تو بعد اے شاپر گند وغیرہ، اے سارا چایا جاسی جیڑا اتھے کچرا سی۔ تے اس تو بعد اس کی صحیح صاف کری، اس نیاں سائیڈاں پر پتھر لائے جاسن، اس تو بعد 3D نقشہ آسی، اس تو بعد اس نے جناب نقشے تو بعد جلے اس نے گرل وغیرہ سارا کوئی کم شروع ہوسی، اس نی مکمل فوٹیج تساں دسی جاسی سفیان جیٹ ٹی وی پر۔ جے نویں بندے آئے ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، انشاءاللہ ایک نویں ولاگ نال ملساں۔ اپنے بھرا سفیان مہربان کی اجازت دیو تے خدا حافظ۔